بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر. يېڭى بىر قېتىملىق ئوچۇق سۆھبەت پروگراممىمىزدا كۆرۈشۈڭلارنى قارشى ئالىمىز. مەن ئابدۇللا يالقۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، ھەر دائىم ئوچۇق سۆھبەت پروگراممىمىزدا خىلمۇ خىل تېمىلاردا، ھەر خىل ماۋزۇلاردا سۆھبەت قىلىپ كېلىۋاتىمىز يىللاردىن بۇيان. بۈگۈنمۇ شۇنىڭ جۈملىسىدە ھۇزۇرۇڭلاردا ئولتۇرۇپتۇق. ئەلۋەتتە، بىز ئىككى قېتىم تۈركىيەدىكى 6-فېۋرالدا، ھەممىڭلارغا مەلۇم بولغاندەك، ناھايىتى چوڭ بىر 100 يىلدىن بۇيان مەيدانغا كەپ باقمىغان ئېغىر بىر پاجىئە، يەر تەۋرەش، ئىككى قېتىملىق ئايرىم-ئايرىم يەر تەۋرەشتە 10 ۋىلايەت تۈركىيەدە ئېغىر زەربىگە ئۇچرىدى. ھازىرغىچە 20 مىڭدىن ئارتۇق كىشى ۋاپات بولدى. يەنە 80 مىڭدىن ئارتۇق كىشى يارىلاندى ۋە ھېلىھەم جىددىي قۇتقۇزۇش داۋام قىلىۋاتىدۇ. بىز بۇ ھەقتە خەلقىمىز بىرىنچى كۈندىن تارتىپ بۇ ياردەم پائالىيەتلىرىگە ئاكتىپ، پۈتۈن كۈچى بىلەن خىزمەت قىلىۋاتىدۇ بۇ يەردىكى تەشكىلاتلىرىمىز، خەلقىمىز. ئىككى قېتىم پروگرام ئۆتكۈزدۇق بۇ ھەقتە ۋە ھەممىڭلارغا مەلۇم بولغاندەك، قەھرىمانماراشتا ياشاۋاتقان ئوقۇغۇچى، ھەم بويتاق، ھەم ئائىلىلىك ئوقۇغۇچىلار بارتى. بۇ بىرىنچى كۈندىن تارتىپ مۇشۇ قازاغا، مۇشۇ مۇسىبەتكە ئۇچرىغان خەلقىمىزنى قۇتقۇزۇش ئۈچۈن بۇ يەردىن بارغان گۇرۇپپا ناھايىتى جىددىي شەكىلدە ياردەم قىلىپ، ئۇلارنى ئىستانبۇلغا ئەپ كەلگەن بولدى. بىز مۇشۇنى چۆرىدىگەن ھالدا، بولۇپمۇ شۇ قېرىنداشلىرىمىز ئىستانبۇلغا قايتۇرۇپ كېلىنگەندىن كېيىن، ئۇلار ئۈچۈن نېمىلەر قىلىندى، قانداق ياردەملەر قىلىندى؟ بىز تۈنۈگۈنكى سۆھبىتىمىزدىمۇ بۇ ھەقتە بىراز پروگرام جەريانىدا ئازراق تىلغا ئېلىپ ئۆتتۇق. ئەلۋەتتە، بۇلار قۇتقۇزۇپ كېلىنگەندىن كېيىن تەشكىلاتلىرىمىز تەرىپىدىن ئىستانبۇلدا نەگە يەرلەشتۈرۈلدى بۇ ئوقۇغۇچىلار ۋە ئۇلارنىڭ ئىچىدىكى ئائىلىلىكلەر قانداق خىزمەتلەر قىلىندى ئۇلار ئۈچۈن، خەلقىمىز ئۇلارغا نېمىلەرنى قىلالايدۇ؟ بۈگۈن بۇ ھەقتە تەپسىلىي مەلۇمات ئېلىش ئۈچۈن كۆك ئاي ئىنسانىي ياردەم جەمئىيىتى رەئىسى ھۆرمەتلىك ئابدۇرەھىم ئەزىز ئوغلىنى تەكلىپ قىلدۇق. قىممەتلىك ۋاقتىنى چىقىرىپ، قەدەم تەشرىپ قىلغانلىقى ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. مەن رەھمەت ئېيتىمەن. ئاللا رازى بولسۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، پروگراممىمىزنى كۆپلىگەن قېرىنداشلارغا پايدىلىنىش ئۈچۈن ھەمبەھىرلەپ قويۇشنى ئۇنتۇمىغايسىلەر. چۈنكى بۇ مۇسىبەت، ئەلۋەتتە، تۈركىيەدىكى قېرىنداشلىرىمىزغا كەلگەندەك، بىزنىڭكى ئۇ يەردىكى ئاز بولسىمۇ سانى، ئەلۋەتتە، 30 نەچچە دەپ بىز خەۋەرلەردە بەردۇق. ئەلۋەتتە، بۈگۈن ھازىر تەپسىلىي مەلۇمات ئالىمىز. ئەپسۇسكى، بىر قېرىندىشىمىزنى ۋاپات تاپتى. ئاللا شېھىتلەردىن قوبۇل قىلسۇن. ھۆرمەتلىك ئابدۇرېھىم ئەپەندىم، ئەمدى تۈنۈگۈن بىز سىز بىلەن سۆھبەتتە تەپسىلىي ھالەتتە پاراڭلاشتۇق. تۈركىيەدىكى قېرىنداشلىرىمىزغا، ئاپەت رايونىدىكى خەلقىمىزگە جىددىي شەكىلدە ياردەم قىلىنىۋاتقانلىقى، خەلقىمىز ھەر جەھەتتىن، تەشكىلاتلىرىمىز بولسۇن، خەلقىمىز كۈچ چىقىرىۋاتقانلىقىنى پروگرام جەريانىدا ئازراق تىلغا ئېلىپ ئۆتكەنتىڭىز ئەمدى. شۇڭا بۈگۈن بىز بۇلار قايتۇرۇپ كېلىنگەندىن كېيىن ئىستانبۇلغا، ئىستانبۇلنىڭكى شارائىتىنى ھەممىمىز بىلىمىز، ناھايىتى ئېغىر ھەم قىممەتچىلىك مەسىلىسى. بۇ ئوقۇغۇچىلارنىڭ، بەزى ئوقۇغۇچىلار ياتاقلىرىغا بويتاقلارنىڭكى يەرلەشتۈرۈلگەنلىكىنى دېگەنتىڭىز. بۈگۈن بىز مەخسۇس سىزنى چاقىرىشىمىزدىكى سەۋەب، شۇ ئائىلىلىك قېرىنداشلىرىمىز بار دېگەنتىڭىز. بۇلارغا قانداق ياردەملەر قىلىندى ھازىرغىچە؟ ئۇلار ئۆيلەرگە يەرلەشتۈرۈلدىمۇ؟ خەلقىمىز قانداق بىر بۇلار؟ چۈنكى ئەڭ جىددىي شەكىلدە ئورۇنلاشتۇرۇلۇشى كېرەك بولغان قېرىنداشلىرىمىز ئەمدى. مۇشۇلار ھەققىدە بىراز مەلۇمات بەرگەن بولسىڭىز ۋە خەلقىمىزمۇ، كۆرۈرمەنلىرىمىزمۇ بۇنى كۆرۈپ، بۇ ئائىلىلىك قېرىنداشلىرىمىز، ئوقۇغۇچىلارغا تېگىشلىك ياردىمىنى قىلسىكەن دېگەن ئۈمىدتە چاقىردۇق. مەرھەمەت. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. ۋەئەلەيكۇم ئەسسالام. بۇ يەر تەۋرەش ئاپىتى يۈز بەرگەندىن كېيىن، بىزنىڭ قەھرىمانماراشتا ئوقۇۋاتقان ئائىلىلىك ۋە توي قىلمىغان ئوقۇغۇچىلىرىمىزنى يۆتكەپ كېلىش ئۈچۈن، ئىستانبۇلغا يۆتكەپ كېلىشىمىز ئۈچۈن، چۈنكى ئۇ يەردە قەھرىمانماراشتا باشقا قالىدىغان يەر، ساغلام يەر بولمىغانلىقى ئۈچۈن، خوش، خوش. بۇ ئاپەت يۈز بەرگەن، ئاپەتكە ئۇچرىغان قېرىنداشلىرىمىزنى ئىككى ماشىنا ئەۋەتىپ، مۇستەقىل ماشىنىدىن ئىككىنى ئەۋەتىپ، بىرىنىڭ بىلەن بۇ ۋاپات شېھىتىمىز ئابدۇللا ئالىم قېرىندىشىمىزنى ئىستانبۇلغا، 8-چىسلا ئىستانبۇلغا يۆتكەپ كېلىپ، بۇنى يەرلىكىدە ئىستانبۇلدىكى چوڭلىرىمىز، ئۆلىمالىرىمىز، دوكتورلىرىمىز بىر ئارىغا كېلىپ، بۇنىڭ نامىزىنى چاتالچى رايونىدا، مازاردا يەرگە دەپنە قىلغان بولدۇق. ئىككىنچى ماشىنىمىزدا، ئۇ 10 نەچچە كىشىلىك، 18 كىشىلىك ماشىنىدا بىز توققۇز ئائىلىنى خوش، خوش. ئىستانبۇلغا يۆتكەپ كەلدۇق. بۇ ئىستانبۇلغا يۆتكەپ كەلگەندىن كېيىن، 8-چىسلا ئىستانبۇلغا كەلدى بۇ قېرىنداشلىرىمىز. بۇنى ئىستانبۇلنىڭكى ساتىق بۇراخان ۋەقپىسى دائىرىسىدە بولۇۋاتقان قىز ئوقۇغۇچىلار ۋە ئوغۇل ئوقۇغۇچىلار تەرىپىگە بۇ كەلگەن ئائىلىلەرنى ۋاقىتلىق ئورۇنلاشتۇرۇپ تۇردۇق. ۋاقىتلىق. ھە، ۋاقىتلىق. چۈنكى بۇ توققۇز ئائىلىنى دەرھال ئورۇنلاشتۇرىدىغانغا ئۆي ۋە يا باشقا راي نېمىسى، ئىمكان قىسىتلا بولغانلىقى ئۈچۈن، بۇلارنى ساتىق بۇراخان ۋەقپىنىڭكى قىزلار ياتىقىغا ئايال قىزلىرىمىزنى، ئوغۇللار ياتىقىمىزغا ئەركەك توي قىلمىغان ۋە يا ئائىلىنىڭكى ئەرلىرىنى بىز ئۇ ياتاقلارغا ئورۇنلاشتۇرغان بولدۇق. بۇ ئورۇنلاشتۇرغاندىن كېيىن، بۇ 11 بويتاق، توي قىلمىغان توققۇز ئائىلىگە بىز ماۋى ھىلال ئىنسانىي ياردەم جەمئىيىتىمىزدىن بۇلارغا 4000 لىرادىن. ھەر بىرىگە؟ ھەر بىرىگە 4000 لىرادىن ماددىي نەقىد ياردەم قىلغان بولدۇق. يەنى 27 مىڭ لىرا، بۇ ئايرىم كىيىم-كېچەك كارتى بەرگەن بولدۇق. توپلام قىلىنغان نېمىمىز؟ جەمئىي بۇلارنىڭ سانى 30دىن ئاشامدۇ بالىلىرى بىلەن؟ بالىلىرى 30دىن ئاشىدۇ. ھە. ئىشتە بۇ قىلىنغان نەق ياردىمىمىز 20 ئائىلىگە 4000 لىرادىن، 40 مىڭ لىرادىن 80 مىڭ لىرا. كىيىم-كېچەك كارتىدىن 27 مىڭ لىرالىق كىيىم-كېچەك كارتى بەرگەن بولدۇق. توپلام ماۋى ھىلال نامىدىن 107 مىڭ لىرا ماددىي ياردەم قىلغان بولدۇق بۇ قېرىنداشلىرىمىزغا. خوش. ئۇنىڭ سىرتىدا نۇزۇگۇم ئائىلە كۈلتۈر دەرنىكى قارداشلىرىمىز تەرىپىدىن ئۇلارغا 5000 لىرا پۇل ياردەم قىلغان بولدۇق. ئۇنىڭ سىرتىدا خەيرسەۋەر قېرىنداشلىرىمىز، يەنە مەخپىي ياردەم قىلىشنى خالىغان قېرىنداشلىرىمىزدىن ئىككى-ئۈچ قېرىنداشلىرىمىزنى ئاپىرىپ، بۇلارنىڭكى نەقەدەر بەرگەنلىكىنى ئۆزى بىلىدۇ. قېرىنداشلىرىمىزغا ماددىي جەھەتتىن ياردەم قىلغان بولدۇق. ئۇنىڭ سىرتىدا نۇزۇگۇم ئائىلە كۈلتۈر دەرنىكىمىز، تۇنساخان داموللام ۋە خانىم-قىزلار ئېكىپى، ساتىق بۇراخاندىكى ئۇستازلىرىمىز، قېرىنداشلىرىمىز، بۇلارنىڭكى ھەر كۈن بۇلارنى يوقلاش، تاماق جەھەتتىن باشقا، ئىستانبۇلدىكى ئېھتىياج بولغان نەرسىلەرنى بۇلار قولىدىن كېلىشىچە تىرىشىپ، كىيىم-كېچەك بولسۇن، باشقا جەھەتتىن بۇ قېرىنداشلىرىمىزغا يېقىندىن ياردەمچى بولۇۋاتىمىز. بۇ بۈگۈن بىرىنچى قاتاردا بىزنىڭ قىلىشقا تېگىشلىك، ئۇلارنىڭ ئېھتىياجىنى قولىمىزدىن كېلىشىچە ياردەم قىلدۇق. بۇ بۈگۈن ئىستانبۇلدا يېتەرلىكمۇ؟ يېتەرلىك ئەمەس. ئۇلارنى ئەڭ ئازىندىن توققۇز ئائىلىنى توققۇز دانە ئۆيگە چىقىرىشىمىز لازىم. بۇلارنىڭ ئۆيلىرىنىڭ ھەممىسى ئاشۇ قەھرىمانماراشتىكى ئۆرۈلۈپ كەتتىمۇ يا؟ بۇلارنىڭ تۇغان ئۆيلىرى، ئۆزىنىڭكى، ئۆزىگە تەۋە ھەممە نەرسە ئاشۇ يەردە، دەپرەم بۆلگىسىدە قېلىپ قالغان بولدى. بۇلار ئۆيدىن دەپ، ئاشۇ يەر تەۋرەش ئاپىتىدىن ئاشۇ جېنىنىلا قۇتۇلدۇرۇپ چىققان پېتى. ئۇلار بىر كېچە-كۈندۈز ئاشۇ يەردە يامغۇردا، قاردا قېلىش ئارقىلىق بىزنىڭكى ماشىنىمىز بۇلارغا يېتىپ بارغاندىن كېيىن، بۇلارنى ئىستانبۇلغا قايتىپ ئەكەلگەن بولدۇق. ئەمدى بۈگۈن ئەسلىدە بىز ئىستانبۇلدا يا ھوتېلدا يا ئۆيلىرىمىز بولغان بولسا، بۇلارنى ئايرىم كېلىپ، بۇ ئائىلىلەرنى ئايرىم ئۆيگە ئورۇنلاشتۇرغان بولساق، بۈگۈنكى ئىستانبۇلنىڭ شارائىتى ياخشى بولاتتى. ئەمما ئۇ ئىمكان بولمىغانلىقى ئۈچۈن بۇلارنى ھازىر ۋاقىتلىق ئورۇنلاشتۇرۇپ تۇردۇق. قېرىنداشلىرىمىز، ھەمشەھەرلىرىمىز بۇلارغا قولىدىن كېلىشىچە نېمە قىلغان بولدى، ماددىي ياردەم قىلغان بولدى. بۇ بۈگۈن پەقەت بۇنىڭ بىرىنچى زەرۇرىي بولغان نەرسىلەرنى ھەل قىلدۇق. ئەمما ئۆي مەسىلىسىنى تېخى ھەل قىلالمايۋاتىمىز. بۇنىڭدىن كېيىنمۇ بۇ كەلگەن، بۇ دەپرەم، يەر تەۋرەش ئاپىتىدىن كەلگەن بۇ قېرىنداشلىرىمىزغا ئاجىلەن ئۆي، توققۇز دانە ئۆي كىرالىشىمىز لازىم. بۇلارنى ئورۇنلاشتۇرۇش ئۈچۈن. بۇنىڭدىن كېيىن ياخشىلىق قىلغان ۋە قىلماقچى بولغان قېرىنداشلىرىمىزنىڭمۇ ئاجىل بۇ قېرىنداشلىرىمىزنىڭ ھال-ئەھۋالىدىن نېمە قىلىشنى خەلقىمىز، ئەزىز خەلقىمىزدىن ئۈمىد قىلىمىز. ھەقىقەتەن دەپ ئۆتكىنىڭىزدەك، يەنى بۇ بۈگۈن ئىستانبۇلدا يەنى ئەڭ ئەرزان ئۆيلەرمۇ ھازىر 2-3 مىڭدىن باشلىسا كېرەك ئەمدى ھازىر. ھېچ بولمىغاندا ئەمدى بۇ قالغان بويتاق ئوقۇغۇچىلارغا ئوقۇغۇچىلار ياتاقلىرىدا ئۇلار يەرلىشىپ، بىر مەزگىل تۇرۇپ تۇرسىمۇ، توققۇز ئائىلىلىكنى ئائىلىلەرگە، ئۆيلەرگە يەرلەشتۈرۈش مەسىلىسى. شۇڭا بىز سىزنى بۈگۈن مەخسۇس چاقىرىشىمىزدىكى سەۋەب، ھەم كۆرۈرمەنلىرىمىز، ھەم تۈركىيەدىكى ۋە دۇنيانىڭ باشقا جايلىرىدىكى خەلقىمىز كۆرۈپ، بۇلارغا مۇشۇ قىش ۋاقتىدا تېزراق بىر تەرەپ-تەرەپتىن ھە-ھۇ دېيىشىپ بىر بۇلارنى يەرلەشتۈرۈش مەسىلىسىدە بىر ياردەمچى بولۇشىنى ئارزۇ قىلىپ چاقىردۇق. ئەمدى تەخمىنەن سىزچە ئەمدى ھەر بىر ئائىلىگە قانچىلىك بىر ئىقتىساد بىلەن بۇلارنى تۈركىيەدە بىر ئىستانبۇلدا مەسىلەن يەرلەشتۈرۈش مۇمكىن سىزچە ئەمدى؟ ھازىرچە بىز، مەسىلەن، بىر سەرەمجان كېرەك، ئەلۋەتتە، ئۆيگە. بۇ قېرىنداشلىرىمىزغا بىز ھازىر بۇ تەشكىلاتلار بولۇش سۈپىتىمىز بىلەن بۇلارغا ھازىر بىرىنچى قاتاردىكى ياردەمنى قىلغان بولدۇق. ئەمدى بولدى، ئىككىنچى قاتاردا بۇلارنى نورمال ئائىلىلەرگە ئوخشاش بۇلارنى ئۆيگە ئورۇنلاشتۇرۇش، بۇنىڭكى ئەشيا، دىئەر ئېھتىياجلىرىنى قامداش ئۈچۈن ئەڭ ئازىندىن بىر 200 مىڭ، 300 مىڭ تۈرك لىراسىغا ئېھتىياجىمىز بار. چۈنكى بىر ئەۋنى ئەڭ ئاز 10 مىڭ، 20 مىڭ لىرا بىلەن بىر ئۆي تۇتالايمىز. چۈنكى كىرالار 7-8 مىڭدىن تۆۋەن كىرا يوق. بۇلارنى ئۆيگە كىرالاش ئۈچۈن ئەڭ بىر ئائىلىگە 20-30 مىڭ لىرا مەسرەپ كېتىدۇ. ئۇنىڭ سىرتىدا كىيىم-كېچەك، ياتاق، دىئەر ئېھتىياجلىرىنى قامداش ئۈچۈن بىزگە زەرۇرىي بولغان بۇ قېرىنداشلىرىمىزنى نورمال ياشامغا ئېرىشتۈرۈش ئۈچۈن تەقرىبەن 200 مىڭ بىلەن 300 مىڭ ئەتراپىدا ئاجىل ئېھتىياجىمىز بار دېگەن گەپ. خوش، خوش. ئەمدى بۇلار قېرىنداشلىرىمىز، نەچچە خىل پىكىردە بولىدىغان ئىنسانلىرىمىز بار. بىز جەمئىيەتلەر بولۇش سۈپىتىمىز بىلەن قولىمىزدىن كەلگەن ئىمكان قەدىرىيلە ھەم ئاپەت بۆلگىسىگە كېلىۋاتقان قېرىنداشلىرىمىزنىڭكى ماددىي مەنىۋى جەھەتتىن ئۇلارنىڭ ئېھتىياجى بار. ھەم ئۇ يەر تەۋرەش ئاپىتىدىن ئىستانبۇلغا قايتىپ كەلگەن قېرىنداشلىرىمىزنىڭمۇ نورمال ئىنسانلار قاتارىدا بۇلارنىڭمۇ ئېھتىياجى بار. چۈنكى بۇلار ھەممىسى ئائىلىلىك ئوقۇغۇچى قېرىنداشلىرىمىز. بۇ ئىستانبۇلدا، تۈركىيەدە ياشاۋاتقان ئوقۇغۇچى دېگەندىن كېيىن ئانىسى، دادىسى يا تېگىپ قويغان دۇنيا ئاقىۋىتى بۇ يەردە بولمايدۇ. بار بىر كىتاب، تاقۇ-تۇقۇ نەرسىلىرىمۇ ئۇ ئاپەتتە ئۇ يەردە قالدى. ھازىر مۇ يەرگە ئۇ بىر ئۆزىنىلا ئېلىپ كەلگەن قېرىنداشلىرىمىز. بۇنىڭدىن كېيىن يەنە بۇلارغا جىق نەرسىلەرگە ئېھتىياجى بار دېگەن گەپ. شۇڭا بۇنىڭدا ئەمدى ئىمكانى بار، خەير-ساخاۋەتكە ئىگىسى بولغان قېرىنداشلىرىمىزنىڭكى ئاجىل بۇ قېرىنداشلىرىمىزنىڭكى نېمىسىگە ياردەمچى بولۇشىنى ئۈمىد قىلىمىز. خوش، خوش. كۆپتىن كۆپ رەھمەت. يەنە قىسقا بىر مەلۇمات ئېلىش ئۈچۈن چاقىردۇق بۈگۈن سىزنى. ئەلۋەتتە، بىزمۇ خەلقىمىزنى، قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، ئوقۇغۇچىلار دەپ ئۆتكەندەك، ئائىلىلىك بولسىمۇ، ھېچ بولمىغاندا بىر ئۆيگە بېشىنى تىقىۋالسا، ئۇنىڭ كەينىدىن ئۇ ئائىلىدىكى ئەر بولغۇچىنى قىسقا ۋاقىتتا بىر خىزمەتكە بىر يەرلەشتۈرۈپ، شۇنىڭكى بىر ئۆزىنىڭ ئائىلىسىنى بېقىپ قامدىشىغا ھە ھۇ دېيىشسە بۇ يەردىكى خەلقىمىزمۇ. مەنچە ھېچقانداق بىر، بۇ توققۇز ئائىلىنى، ئىستانبۇلدىكى توققۇز باي بىرسىنى، ھەر بىرسىنى بىرسى ئىگە چىقسىمۇ، بىردەمدە ھەل بولۇپ كېتىشى كېرەك مەسىلە. قىش بولغانلىقى ئۈچۈن بۈگۈن تۈنۈگۈن سۆھبەتتە ناھايىتى قىسقىلا توختىلىپ ئۆتۈپ كەتتۇق سۆھبەتنىڭ ئىچىدە. ئەمما پۈتۈن تۈركىيەدىكى خەلقىمىزگە بولۇۋاتقان ياردەمگە چاقىرغانتۇق. ئۇنىڭغىمۇ نەچچە مىليون ياردەم كەپ، ياردەم قىلىنغانلىقىنى دېدۇق تۈنۈگۈن سۆھبەتتە. بۈگۈن بۇ ئۆزىمىزنىڭكى قېرىنداشلىرى، ئوقۇغۇچىلارنى تېز سۈرئەتتە بىر خەلقىمىزگە ئايرىم قىسقا بىر پروگرامما قىلىپ، تەرەپ-تەرەپتىن بىر ھە ھۇ دېيىشسەك، بىردەمدە پۈتىدىغان مەسىلىغۇ بۇ دەپ، رەئىسنى چاقىردۇق. مەلۇماتنى بەردى. كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز ئۆزىگە. ۋە بۇ ئېكراندىن تەكرار چاقىرىق قىلايلى. كۆك ئاي جەمئىيىتىگە ئالاقىلىشىپ، بۇ ئوقۇغۇچىلارنى مۇشۇنداق بىردىن-بىردىن ئۆز ئۈستىمىزگە ئالساق بولىدۇ. مەنچە ئىستانبۇلدا يۈزلىگەن بايلار بار، بۇنى بىردەمنىڭ ئىچىدە، ئىنشائاللا ئەتىگىچە ھەل بولۇپ كېتىشىنى ئۈمىد قىلىمىز بۇ ئىشلارنىڭكى، دەپ بىر چاقىرىق قىلغان بولايلى. ئاللا ھەر بىرىمىزنى ھەر خىل مۇسىبەتتە سىنايدۇ، ھەر خىل شەكىلدە سىنىلىمىز. بىز ياردەمچى بولساق مۇشۇنداق قىيىنچىلىقتا ئۇچرىغان قېرىنداشلىرىمىزغا، ئاللاھمۇ بىزنىڭ قىيىنچىلىقلىرىمىزغا ياردەمچى بولىدىغانلىقىغا شەكسىز ئىمانىمىز بار، ئەلۋەتتە. شۇنداق قىلىپ پروگراممىنى مۇشۇ يەردە ئاخىرلاشتۇرساق. باشقا بىردە بۇنىڭدا، مەسىلەن، بۇ كېلەڭ ئۈچ دانە، توققۇز دانە ئائىلىنىڭ ئىچىدىن ئۈچ دانە ئېغىر كېسىلى بار قېرىنداشلىرىمىز بار. بۇنى بىز يارىلانغانمۇ؟ يارىلىنىپ كەلگەن ۋە كېسەل نېمىسى بولغان قېرىنداشلىرىمىزدىن بىز ئۈچ دانە قېرىندىشىمىزنى ئۆزەل دوختۇرخانىلارغا ئاپىرىپ، تاداۋى قىلىپ قايتىپ كەلگەن بولدۇق، داۋالاپ كەلدۇق. بۇنىڭمۇ قىسمەن دارى ئېھتىياجلىرىنى ئىنشائاللا بىز قولىمىزدىن كېلىشىچە قامداشقا تىرىشىمىز. بۈگۈن مىللەتنىڭ بىر سىقىنتىسى بار. خوش. بۈگۈن بۇ مىللەتنىڭ سىقىنتىسىغا، سىقىنتىسى بولمىغان قېرىنداشلىرىمىزنىڭ بۇ سىقىنتىلىق قىيىنچىلىقلىرىغا يېقىندىن ياردەمچى بولۇشنى، ئالدىمىزدا رامىزان كېلىۋاتىدۇ. بۇ تۈركىيەدىكى مۇسىبەت نورمال بىر مۇسىبەت ئەمەس. بۇ بىردىن ھېچكىم ئويلاپ باقمىغان، بىردىنلا بىر سانىيە، بىر دەقىقە ئىچىدە بولغان مۇسىبەت. بۇنىڭغا يېقىندىن ھەم ئۆزىمىزنىڭ قېرىنداشلىرىغا، ھەم تۈرك مىللىتىگە ئىمكانى بار قېرىنداشلىرىمىزنىڭكى ياردەمچى بولۇشلىرىنى ئۈمىد، ئۇلۇغ ئاللاھتىن تىلەيمىز. ئاللا ھەممىلىرىدىن رازى بولسۇن. ئاللا رازى بولسۇن. كۆپتىن كۆپ رەھمەت. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، شۇنداق قىلىپ مۇشۇ يەردە ئاخىرلاشتۇرايلى. قىسقىلا بولدى. تارقىتىپ قويۇشۇڭلارنى ھەم قولۇڭلاردىن كېلىشىچە ياردەمدە بولۇشۇڭلارنى ئۈمىد قىلىمىز. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى تائالا ۋە بەرىكاتۇھۇ.